السلام علیکم، میں ہاں محمد راحیل۔ کیونکہ اڄ ساکوں تھوڑا جیہا کم ہا، ڄل کے او کم کریندے ہیں، وت واپسی گھر دے ولدے ہیں۔ اے سارے دیہات دا مطلب سرکاری سکول ہے، ہائی سکول ہے۔ ایں سکول میں خود وی پڑھدا پیاں۔ ٻہوں ہی خوبصورت سکول ہے۔ کیونکہ ساکوں تھوڑا جیہا سامان گھنݨا، او گھن گھدے ہیں، تے ہݨ ولدے ہیں پئے گھر دو واپسی۔ بلکہ کوئی تک سامان وی نکلے، ساکوں کیا کیا گھنݨا ہا۔ ساکوں گھنݨا ہا گوشت، وت ایں پاسے کھڑی ہے بوتل، کیونکہ کجھ مہمان آئے پئے ہن، انہاں خاطر گھدی ہیں۔ ہݨ ولدے ہیں پئے گھر دو۔ تساں ساݙے چینل تے نویں وے تے ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو اور ساݙی ویڈیو کوں شیئر وی کریسو، کیونکہ اساں گوشت گھن کے فائنلی گھر ول آئے ہاسے۔ ٻیا تاں ہݨ کم وی کائنی ساکوں۔ اساں اتھوں جیڑھی جا کولوں گوشت گھندے ہیں نا، او تقریباً ساݙی جا کولوں ادھے گھنٹے دا سفر ہوسی، 20 منٹ، 25 منٹ دا سفر ہے۔ اوں جا کولوں ڳئے گوشت گھدے ہیں، ٻی چیز وی گھدے ہیں، تہاکوں ݙکھالی ہیں۔ کیونکہ تساں ݙیہدے ہوسو کہ ویڈیو دا اینڈ اساں ہر ویلے انہاں مسکیٹ یا ککر انہیں تلوں کریندے ہیں، کیونکہ ساݙی چھاں دی جا وی ایہا ہے، ٻاہوݨ دی جا وی ایہا ہے۔ تہوں ایں ڳالھوں تاں ویڈیو دا اینڈ اتھائیں کریندے رہندے ہیں، چھاں تے آن ٻاہندے ہیں تے ویڈیو دا وی اینڈ کریندے ہیں۔ اونویں تے ٻہوں جاہیں ہن جتھاں ویڈیو دا اینڈ کر سڳدے ہیں، ٻہہ وی سڳدے ہیں، وساخ وی ہے پئی، اتھاں وی اینڈ کر، کیونکہ ساݙی شوق کتھائیں ہوا وی لڳدی ہے ٹھڈی، تے اتھائیں ویڈیو دا وی اینڈ کریندے ہیں، تے ویڈیو اتھائیں ایڈیٹنگ کریندے ہیں۔ اگر تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳے، شیئر وی کریسو، کمنٹ وی کریسو اور سبسکرائب وی ساݙے چینل کوں ضرور کریسو۔ اتھائیں ویڈیو دا اینڈ کریندے ہیں۔